گیشیں تفصیلات ءَ مارا دئیگے مئے نمائندہ نصیر کبدانی چہ ماشکیل ءَ۔ جی نصیر، اے ویل چون پیش اتکا و ایرانی سیکیورٹی فورسز ءِ نیمگا چہ تیرگواری چیا کنگ بوتا؟ اے واقعہ بلوچستان ءِ سرحدی تحصیل ماشکیل ءَ ہما بارڈر کہ است انت، بچرائی ایریا گوشگ بیت، ہما ایریا ماشکیل ءِ مخلوق کاروبار ءِ واستہ شتہ، ایرانی فورس اچانک آتا و اندھادھند فائرنگ کرتا۔ یا فائرنگ ءِ وجہ کہ سے چار مردم جاں بحق بوتا و سے چار زخمی بوتا۔ جاں بحق افرادانی تہا سئے تعلق چہ ماشکیل ءَ، یکے چہ نوشکی ءَ۔ جی۔ اے بیران بوتگیں مردمانی کوئی شناخت بیتا اور اے کئے بیتگاں؟ اے سئے نوجوان تعلق چہ ماشکیل ءَ، شکر اللہ سن آف قادر بخش، اصغر علی سن آف محمد اکبر، عبدالواسع سن آف ملا سلیمان، باقی یک نوشکی والا اے۔ و پولیس حکام ءِ نیمگا چہ کوئی رد عمل اتکا پاکستان ءِ نیمگا چہ؟ مئے گوں اسسٹنٹ کمشنر حال احوال بوتا، گوشگ انت کہ ہما ایریا کہ استیں، پاکستان و ایران ءِ بارڈر انت، بالکل ہما سیمسر گوشگ بیت، ہما ایریا اچانک آ گشت آتا و آئی فائرنگ کرتا، اے سلسلہ کہ استیں ہما گوں وتی حکام ءَ گپ جنن، باید انت کہ نوکیں وقت ءَ کہ استیں وڑے واقعات مہ بیت۔ اے ٹپی ئیں مردم اسپتال ءَ سر کنگ بوتگاں یا نہ؟ جی ہو، ٹپی مردماں پدا اسپتال ءَ آورتگاں، سر کرتگاں و مزید ٹریٹمنٹ ءِ واستہ کہ استیں کوئٹہ راہ داتگاں۔ باز باز منتوار نصیر۔ ماشکیل ءِ بچرائی بارڈر ءِ سرا ایرانی سیکیورٹی فورسزانی نیمگا چہ تیرگواری کنگ بوتا۔ بنچون ءِ ردا تیرگواری ءِ آسرا چار مردم بیران و دو مردم ٹپی بوتگاں۔